أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. وبعد، اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. بۈگۈن كەلگەن دەرسىمىز بولسا ئەبۇل بەرەكات ئەن-نەسەفى رەھىمەھۇللاھ يازغان مەدارىكۇت تەنزىل ۋە ھەقائىقۇت تەئۋىل ناملىق تەپسىرۇن نەسەفى دېگەن ئىسىم بىلەن مەشھۇر بولغان بۇ تەپسىر كىتابىنىڭ بەقەرە سۈرىسىنىڭ 28-ئايىتى، ئاللا ئەززە ۋە جەللەنىڭ قەۋلى، أعوذ بالله من الشيطان الرجيم. كيف تكفرون بالله وكنتم أمواتا فأحياكم ثم يميتكم ثم يحييكم ثم إليه ترجعون دېگەن قەۋلگە كەلدۇق. يەنى بۇ ئايەت كەرىمىنىڭ قىسقىچە تەرجىمىسى بولسا، ئاللا ئەززە ۋە جەللە دەيدۇكى، كيف تكفرون بالله، سىلەر ئاللاھقا قانداقمۇ كاپىر بولىسىلەر؟ وكنتم، ئەي، ھالبۇكى سىلەر ئۆلۈك ئىدىڭلار، يەنى مەنىلىك ھالەتتە ئىدىڭلار. فأحياكم، ئارقىدىنلا سىلەرنى تىرىلدۈردى. ثم يميتكم، ئاندىن كېيىن سىلەرنى ئۆلتۈرىدۇ. يەنى بۇ دۇنياغا كەپ بولغىنىڭدىن كېيىن سىلەرنى ئۆلتۈرىدۇ. ثم يحييكم، ئاندىن كېيىن سىلەرنى تىرىلدۈرىدۇ. يەنى قەبرىدە سىلەرنى تىرىلدۈرىدۇ. ثم إليه ترجعون، ئاندىن كېيىن پەقەت ئۇ ئاللاھ تەرەپكىلا قايتۇرۇلىسىلەر. إليه ترجعون نىڭ ئالدىغا چىققانلىقى نېمىنى بىلدۈرىدۇ؟ للحصر. إليه ترجعون، لا إلى غيره. يەنى پەقەت ئاللاھ تەرەپكىلا قايتۇرۇلىسىلەر. خوش، ئەمدى مۇسەننىپ رەھىمەھۇللا بۇ ئايەت كەرىمىنىڭ تەپسىرىدە دەيدۇكى، كيف تكفرون بالله، يەنى ئاللاھقا قانداقمۇ كاپىر بولىسىلەر دېگەندىكى معنى الهمزة التي في كيف مثله في قولك. كيف تكفرون بالله، يەنى كەيفەدىكى ھەمزىنىڭ مەنىسى مثله في قولك، ئۇنىڭ ئوخشىشى سېنىڭ قەۋلىڭدىكى. كەيفەدىكى ھەمزىنىڭ مەنىسى دېگەن گەپ، كەيفەدىكى ئىستىفھامنىڭ مەنىسى دېگەن گەپ. چۈنكى ئاساسەن ئىستىفھام دېگەن كۆپ قوللىنىدىغان ھەمزە. ھەمزە ئىستىفھامىيە دەيمىز. ماۋۇ كەيفە. كەيفەدىكى ھەمزىنىڭ مەنىسى دېگەن گەپ، يەنى كەيفەدىكى ئىستىفھامنىڭ مەنىسى مثله في قولك. بۇنىڭ ئوخشىشى سېنىڭ قەۋلىڭدە، مەسىلەن، أتكفرون بالله، معنى الهمزة التي في كيف مثله. كەيفەدىكى ھەمزىنىڭ مەنىسى مثله دېگەن گەپ، شۇ ھەمزىنىڭ مەنىسىگە ئوخشاش. كەيفەدىكى ھەمزىنىڭ مەنىسى ئاشۇ ھەمزىنىڭ ئۆزىنىڭ مەنىسىگە ئوپمۇ ئوخشاش. يەنى ھەمزىنىڭ مەنىسى ئىستىفھام بولغاندەك، كەيفەنىڭ مەنىسىمۇ ئىستىفھام. لېكىن كەيفە ھالەتتىن سورايدۇ. يستفهم عن الحال. كەيفەنىڭ ئالاھىدىلىكى كەيفە يستفهم به عن الحال. ھالەتتىن سورىلىدۇ. في قولك مەسىلەن، أتكفرون بالله دېدۇقما؟ أتكفرون دېگەن ھەمزە بىلەن كەلدىما؟ ئاشۇنىڭدىكى مەنىنىڭ ئوخشىشى كيف تكفرون بىر خىل. يەنى سېنىڭ قەۋلىڭدە، أتكفرون بالله ومعكم ما يصرف عن الكفر. سىلەر ئاللاھقا كاپىر بولامسىلەر؟ ھالبۇكى سىلەر بىلەن بىللە كۇفردىن چۆرۈۋېتىدىغان، يەنى كۇفردىن سىلەرنى قايتۇرۇۋېتىدىغان، ويدعو إلى الإيمان، ئىمانغا دەۋەت قىلىدىغان نەرسە بار تۇرسا دېگەن قەۋلىڭدە. وهو، يەنى ئاشۇ ھەمزىنىڭ مەنىسى، يەنى معنى الهمزة. ئاشۇ كەيفە، يەنى ئاشۇ كەيفەدىكى، كەيفەنىڭ مەنىسى ۋە ئاشۇ ھەمزىنىڭ مەنىسى، وهو دىكى ماۋۇ نېمە؟ معنى الهمزة قايتىپ وهو، مەنا. ئاشۇ مەنا الإنكار والتعجب. ئىنكار قىلىش ۋە تەئەججۇبتۇر. چۈشەندىڭلارمۇ؟ ھەمزىدە كەلسىمۇ شۇ مەنا، كەيفىدە كەلسىمۇ شۇ مەنا. يەنى، كيف تكفرون بالله، قانداقمۇ ئاللاغا كاپىر بولىسىلەر دېگىنى، يەنى، لا يجوز لكم أن تكفروا دېگەن بۇ. مۇشۇنداق دەلىللەرنى، مۇشۇنداق نېمەتلەرنى ئاللا تائالا سىلەرگە ئاتا قىلسا، دەلىللەر بىلەن سىلەرگە ئوچۇق ئاشكارا ھەقىقەتنى بايان قىلىپ بەرسە، سىلەرنىڭ كاپىر بولۇشۇڭلار ھەرگىزمۇ جائىز بولمايدۇ دېگەن بولدى. يەنى نېمە؟ ماۋۇ ئىنكار مەنىسى. ئۇنىڭكى تەئەججۇب دېگەن، يەنى قانداقمۇ كاپىر بولىسىلەر، ۋاي؟ مۇشۇنداق ئوچۇق ئاشكارا دەلىللەر تۇرسا ئاللا تائالانىڭ بىرلىك بارلىقىغا، قانداقمۇ كاپىر بولىسىلەر؟ سىزنىڭ بۇ كاپىر بولغان بولۇشۇڭلار ئەجەبكەن بۇ. ئەجەب كاپىر بولىدىكەنسىلەر سىلەر دەپ تەئەججۇب مەنىسى بۇنداق چىقىدۇ. ونظيره قولك. ئەمدى نورمالدىكى بىزنىڭكى سۆزىمىزدىن بۇنىڭ مىسالى. مۇشۇ ئىستىفھام ئىنكارى ۋە تەئەججۇب، ۋە تەئەججۇب ئۈچۈن بولغان ئىستىفھامنىڭكى مىسالى بىزنىڭ قەۋلىمىزدە، مەسىلەن، أتطير بغير جناح. سەن قاناتسىز ئۇچامسەن؟ وكيف تطير بغير جناح. يەنە ئوخشاش، ھەمزە بىلەن كەلسىمۇ، كەيفە بىلەن كەلسىمۇ ئوخشاش بىر مەنىدە. وكيف تطير بغير جناح. قانىتىڭ يوق قانداق ئۇچىسەن؟ قاناتسىز قانداق ئۇچىسەن دەپتۇ. يەنى بۇ يەردە دېمەكچى بولغىنى، بۇنى ئەسلى نېمە ئۈچۈن بۇنداق دەيدۇ سىلەرگە؟ ئەسلى ئىستىفھام دېگەن للسؤال، للفهم. يەنى چۈشەندۈرۈپ قوياسىنى سوراش دېگەن بولىدۇ. ئىستىفھام دېگەننىڭ مەنىسى. بىر نەرسىنى بىر ئادەم چۈشىنەلمەي قالغان بولسا، مەنىسىنى تېگى-تەكتىگە يېتەلمەي، بىلەلمەي قالغان بولسا، شۇنى سوراش ئارقىلىق بىلىش ئۈچۈن سورايدىغان گەپ، چۈشىنىش ئۈچۈن سورايدىغان گەپ. ئەمما بۇ يەردە ئاللا تائالا بىر نەرسىنى چۈشىنەلمەي قېلىپ، بىلەلمەي قېلىپ سورىغىنى يوق. چۈشەندىڭلارمۇ؟ پەقەت بۇ بىزدىكى نورمالدا، بۇنى چۈشەندۈرۈش ئۈچۈن بىزگە مۇسەننىپ دەۋاتىدۇ. نورمالدا ئېغىز ئەدەبىياتىدا بىزنىڭ قوللىنىلىدىغان، ۋاي، نېمىشقا مانا مۇنداق قىلسا بۇنى؟ بۇنى نېمىشقا مۇنداق قىلىسىز؟ مەسىلەن، نېمىشقا ئۆيدە ئولتۇرماي مەيەرگە سۇ چىقىپ كېتىدۇ مەيەرگە؟ نۇردىن بەگ دېگەندەك. مۇنداق دېگەنلىكىم مەن بىلمىگەنلىكىم ئەمەس، بىلىمەن. نېمىشقا مۇنداق مەسئۇلىيەتسىزلىك قىلىسىز؟ نېمە ئۈچۈن ياخشى قارىمايسىز ئومۇمنىڭ مۈلكىنى، سىزگە ئامانەت قىلغان مۈلكىنى دېگەن گەپ. يەنى بۇنى بىز بۇ يەردە نېمە ئۈچۈن ئىنكار، بۇنىڭ قىلغان ئىشىغا ئىنكار. چۈشەندىڭلارمۇ؟ بۇ يەردە چۈشەنمىگەنلىك ئەمەس، ئىنكار ۋە تەئەججۇب. نېمە ئۈچۈن ئۇنداق قىلىسىز؟ مەن سىزگە شۇنچىلىك ئىشەنچ قىلسام، سىز نېمە ئۈچۈن ئۇنداق قىلىسىز؟ دەپ، تەئەججۇب بىلەن ئىنكار مەنىسىنى بەرمەكچى. بۇ ئايەتتىمۇ خۇددى شۇنداق. ئەمدى والواو في وكنتم أمواتا. ئەمدى وكنتم أمواتا دىكى ۋاۋ، ۋاۋ ئەسلى بۇ نېمە ئۈچۈن بولىدۇ؟ ھال ئۈچۈن بولىدۇ. والواو وكنتم أمواتا دىكى ۋاۋ نېمە؟ ھال ئۈچۈن. چۈشەندىڭلارمۇ؟ للحال. يەنى مۇنداق بىر قائىدە بار. قانداق يەردە ۋاۋ كېلىپ، ۋاۋ ھالى، ۋاۋ ھالى كېلىپ، ئۇنىڭدىن كېيىن فېئىل مادى كەلسە، بۇنىڭ ئوتتۇرىدا چوقۇم بىر قەد كېلىشى كېرەك. قەد، قەد. چۈشەندىڭلارمۇ؟ مۇشۇ قەد يا زاھىر كېلىدۇ ياكى مۇدمەر كېلىدۇ. قاچان ۋاۋ ھالى دېسەك، ئۇنىڭ كەينىدە فېئىل مادى بولسا، بۇ يەرگە چوقۇم يا قەد كېلىدۇ. ئەگەر قەد كەلمىگەن بولسا، بۇنى بىز مۇدمەر ھالەتتە كۆڭلىمىزدە مۇشۇ يەردە قەد بار دەپ ئويلايمىز. چۈشەندىڭلارمۇ؟ بۇ قائىدە، بىلىۋالىڭ. يەنى، وكنتم أمواتا دېگەن، وقد كنتم أمواتا دېگەن بولدى. وقد كنتم أمواتا. يەنى ۋاۋ للحال، ھال ئۈچۈن، وقد مۇدمەرە دەيدۇ. قەد بۇ يەردە زېمىر كەلتۈرگۈچى دەيدۇ. ئەمدى مەن أمواتا دېگەن مەنىسى، أي نطفا في أصلاب آبائكم. يەنى سىلەرنىڭ ئەجدادلىرىڭلارنىڭ سۇلۇبلىرىدا، سۇلبىلىرىدا مەنى ئىدىڭلار دەيدۇ. يەنى سىلەر قانداق ھالەتتە ئىدىڭلار؟ ئەي، ئاتا-بوۋىلىرىڭلارنىڭكى سۇلۇبلىرىدا مەنىلىك ھالەتتە ئىدىڭلار. بۇ يەردىكى ئەمۋاتتىن، بىرىنچى ئەمۋاتتىن نېمە مۇرادكەن؟ نېمە مۇرادكەن؟ مەنىلىك ھالىتى مۇراد. ئەمدى ئاسىلە، نېمە، ماۋۇ قاۋائىد ئاساسىيە فى ئۇلۇمىل قۇرئان دېگەن كىتابتا، ئەگەر نەكىرە تەكرار تاپسا، ئاۋۋالقىسىنىڭ غەيرى، مەرىپە تەكرار تاپسا، ئاۋۋالقىسىنىڭ ئەينى دەپ ئوقۇغانما؟ مىيەدە تەكرار تاپقان ھەر بىر ئەمۋات ئوخشىمايدۇ، باشقا-باشقا ئۆلەم. ھەر بىر ھاياتلىقمۇ، ھەر بىر ئىھيامۇ باشقا-باشقا. چۈشەندىڭلارمۇ؟ ھەر بىر ئىماتە، ھەر بىر ئىھيا باشقا-باشقا. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا تەقەددەس ئۆز قۇدرەت كەرىمىسى بىلەن ئىنسانىيەتنى، مەسىلەن، ئىنساننى بىر نەچچە خىل ھاياتلىق ۋە بىر نەچچە خىل ئۆلەم بىلەن ئاللا تائالا ئىنساننى بارلىققا كەلتۈرۈپ يوق قىلىدۇ، مەسىلەن. دەسلەپتە نەدىن باشلىدى؟ ئەمۋاتتىن باشلىدىما؟ يەنى مەنىلىك ھالەت، بۇ بىر خىل ئۆلەم. يەنى ئۆلەڭلىك ھالەت. خۇددى نېمىگە ئوخشايدۇ؟ تاش نېمىلەردەك جېنى يوق ھالەت، ھاياتلىقنىڭ يوق ھالىتى. بولمىسا، ئۇنىڭدىن بىر خىل ھاياتلىق بار. مەنىدە، نېمە دەيمىز ئۇنى؟ ھايات نەباتىيە دەيدىغان بىر ھاياتلىق بار. ھايات نەباتىيە، نېمە ئوخشىمايدۇ بۇ؟ ئۈزۈپ تاشقا ئوخشىمايدۇ مەنى، ئۈزۈپ نېمىگە؟ تاشقا ئوخشىمايدۇ. لېكىن بۇنىڭدا بىر خىل نەباتىي، يەنى ئۆسۈملۈك ھاياتلىقى بار. خۇددى ئۆسۈملۈك دەل-دەرەخلەرگە ئوخشايدىغان، ئۆسۈپ تۇرىدىغان، چۈشەندىڭلارمۇ؟ ئۇنىڭدا نەچچە مىليونلىغان بىر جانلىقلارنىڭكى نېمىلىرى بار، يىلتىزى بار مەنىدە. لېكىن بۇ ھايات نەباتىيە دەپ ئاتايمىز. ما جەھەتتىن قارىساق. لېكىن يەنە بىر جەھەتتىن قارىساق، ئۇنىڭ ئۆزىدە ھاياتلىق قالسا، خۇددى چالما تاشلارغا ئوخشاش نېمە؟ ھاياتلىق يوقلۇق جەھەتتىن قارىساق، بۇ مېيىت. چۈشەندىڭلارمۇ؟ ئۇنىڭدىن كېيىن ئاللا تائالا بىزنى بىر نەچچە خىل ھاياتلىقتا، بىر نەچچە خىل ئۆلەڭلىك باسقۇچىدىن كەچۈرىدۇ-دە. مانا ماۋۇ بىر خىل مېيىتلىق ھالىتى بولدى. يەنى بىر خىل ھاياتلىق ھالىتى بولدى. ئۇنىڭدىن كېيىن ئاللا تائالا بۇ دۇنيا، ئۇنىڭ كەينىدىن بالىنى، ئۇ مېيىتنى ئانىنىڭ، دادىنىڭ سۇلبىدىن نەگە يۆتكەيدۇ؟ ئانىنىڭ بالىياتقۇسىغا يۆتكەيدۇ. ئانىنىڭ بالىياتقۇسىدا ئۇ چاغدا يەنە باشقىچە، باشقىچە ھاياتلىق. ئۇيۇل قان پارچىسىلىق ھاياتلىق. ئۇنىڭدىن كېيىن بىر چىشلەم گۆشلۈك ھاياتلىق، ئالاقە. ئۇنىڭ كەينىدىن مۇدغا. ئۇنىڭ كەينىدىن سۆڭەكلىك، سۆڭەك، گۆش، سۆڭەكلىك ھالەت. ئۇنىڭ كەينىدىن ئۇنىڭ سۆڭەكلىرىگە تېرە گۆشلەر قوندۇرۇلغان ھالەت. يەنى ئىنسان ئانىنىڭ قورسىقىدا باشقا بىر ھاياتلىقتا ياشايدۇ، چۈشەندىڭلارمۇ؟ ئۇ، بۇ ھەر بىر ھاياتلىق ئۇنىڭ كەينىدىكى ھاياتلىققا ئوخشىمايدۇ. ھەر بىر ھاياتلىق ئۇنىڭدىن كەينىدىكى ھاياتلىققا ئوخشىمايدۇ. بەلكى ھەر بىر ھاياتلىقنىڭ كەينىدىكى ھاياتلىق ئۇنىڭدىنمۇ كەڭرى بولىدۇ. ھەر بىر ھاياتلىقنىڭ قانۇنىغا ئۇنىڭدىن كېيىنكى ھاياتلىقنىڭ قانۇنىنى سېلىشتۇرالمايسىلەر. چۈشەندىڭلارمۇ؟ ئەگەر بۇنى سىلەر ئاۋۇ ئانداق قىلدىكى، ماۋۇ مۇنداق بولسۇن دېسەڭلار، سىلەر نۇرغۇنلىغان ئىشلاردا ئازىسىلەر، جاۋابنى تاپالمايسىلەر. بىز ئۆلگەندىن كېيىن بىر ھاياتلىق بار دېسەك، كاپىرلار ئىشەنمەيدۇ. لېكىن ئويلاپ باق، سەن ئاناڭنىڭ قورسىقىدا سەن ھايات. ئاناڭنىڭ قورسىقىدا سەن ھايات. لېكىن بۇ ھاياتلىق سېنىڭ بۇ ھاياتلىقىڭغا ئوخشىمايدۇ. ھازىرقى تۇرۇۋاتقان بۇ ھاياتلىقىڭغا ئوخشىمايدۇ. بىزنىڭ ھازىر تۇرۇۋاتقان ھاياتلىقىمىز ئەۋسە. بىز ئانىمىزنىڭ قورسىقىمىزدىكى ھاياتلىقتىن ھازىرقى تۇرۇۋاتقان ھاياتلىقىمىز كەڭرى، ئەۋسە. ئەگەر سىزنى ھازىر ئانىڭىزنىڭ قورسىقىغا تىقىپ قويساق، ئۆلۈپ قالىسىز. ھازىر سىز كۈچلۈك چوڭ بولدىڭىزمۇ؟ ئانىڭىزنىڭ قورسىقىغا تىقىپ قويساق، تىنالماي ئۆلۈپ قالىسىز. چۈشەندىڭىزمۇ؟ لېكىن سىز شۇنچە ئاجىزلىقتىن ئۆلۈپ قالمىغان. ھە، بۇنىڭدىن نېمە دېگەنمىز؟ ھە، ئۆلگەندىن كېيىنمۇ بىر ھاياتلىق مەۋجۇت دېگەن گەپنى ئەقىلنى ئىشلىتىش كېرەك، ئەقىلنى. ئويلاپ باققىلى مۇمكىنمىكەن؟ ھازىر ئانىمىزنىڭ قورسىقىدا بىر خىل ھاياتلىق بار. ئۇ ھاياتلىق ما ھاياتلىققا ئوخشىمايدىغان ھاياتلىق. چۈنكى ئەگەر ئوخشىغان بولسا، بىز ئانىمىزنىڭ قورسىقىغا كىرىپ ياتالىساق بولاتتى. ياتالامدۇ؟ ئۆلۈپ قالىمىز، شۇنداقمۇ؟ ھە. ئەمدى شۇنىڭغا قارىغاندا، ئانىنىڭ قورسىقىدىكى ھاياتلىققا ما ھاياتلىق ئوخشىمىغان قارىغاندا، يەنە مەۋجۇت. بىز بۇنى بىلىمىز. ئانىمىزنىڭ قورسىقىدىكى ھاياتلىقنىڭكى ما ھاياتلىق ئىكەنلىكىنى بىلىمىز بىز، كۆزىمىز بىلەن كۆرىمىز، ھە؟ ئۇنىڭ كەينىدىن ھازىرقى ھاياتلىقنى كۆرۈۋاتىمىز. ئۆلگەندىن كېيىن ھاياتلىق بولۇشى مۇمكىنمىكەن؟ تەبىئىي، ئەقىل بىلەن مۇمكىن، تەبىئىي مۇمكىن. تاپالايمىز بۇنى. چۈشەندىڭلارمۇ گەپنى؟ ھەم ما ھاياتقا ئوخشىمايدىغانلىقىنى بىلەلەيمىز. ئانىغا سېلىشتۇرۇپ، ئانىمىزنىڭ قورسىقىدىكى ھاياتلىققا ما ھاياتلىقنىڭ ئوخشىمىغانلىقىنى سېلىشتۇرۇپ، ئۆلگەندىن كېيىنكى ھاياتلىقنىڭمۇ بۇ ھاياتلىققا ئوخشىمايدىغانلىقىنى تەبىئىيكى بىلەلەيمىز. لېكىن بۇ ھاياتلىقتىنمۇ كەڭرى ئىكەنلىكىنى بىلەلەيمىز. يەنى توسقۇنلۇققا ئۇچرىمايدىغان. ئانىمىزنىڭ قورسىقىدا تارچىلىق بىر ھاياتلىقتا. ئۇنىڭ كەينىدىن چىقىپ تۇرۇپ كەڭرىچىلىك ھاياتلىق بولدى. ئۆلگەندىن كېيىن تېخىمۇ كەڭرى بىر ھاياتلىققا ئۆتىمىز. چۈشەندىڭلارمۇ؟ قەبرە، بەرزەخ، بەرزەخ دەپ ئاتىلىدۇ. بەرزەختىن كېيىن يەنە بىر ھاياتلىق بار. ئۇ ھاياتلىق ئۇنىڭدىنمۇ كەڭرى. چۈشەندىڭلارمۇ؟ قانچە بارغانسېرى ھەقىقىيلىشىدۇ، گەرچەكلىشىدۇ. تېخىمۇ ئوچۇقلىشىدۇ، ئايدىڭلىشىدۇ. ھازىر بىز ئۇخلىغاندەك چۈشتە كېتىۋاتقاندەك تۇرۇۋاتىمىز ھازىر. ئۆلگەندىن كېيىن ھەممىمىز ئويغىنىمىز. چۈشەندىڭلارمۇ؟ ما گەپ ئىنتايىن كۈچلۈك مەسىلە، دەلىل. ئەقىل بار ئىنسان ئۈچۈن. ئەقىل بار ئىنسان ئۈچۈن. شۇنىڭ ئۈچۈن مۇ يەردە دەۋاتىدۇكى، «وكنتم أمواتا»، سىلەر ئۆلۈك ئىدىڭلار، يەنى دادىلىرىڭلارنىڭ سۇلۇبلىرىدا مەنى ئىدىڭلار. «والأموات جمع ميت». ئەمۋات دېگەن مەيتنىڭ كۆپلۈك شەكلى. مەيت، مەييىت، مەيت. ئىككى خىل ئىبارەت، ئاڭلىدىڭلارمۇ؟ مەييىت بىتتەشدىد، مەيت نېمە؟ بىتتەخفىف. ئوخشاش مەنىسى. يەنى ئۆلۈك دېگەن گەپ. «كالأقوال جمع قيل». قەيلىننىڭ كۆپلۈك شەكلى ئەقۋالغا ئوخشاش. قەيل دېگەن نېمە بىلەمسىلەر؟ يەمەننىڭ پادىشاھلىرىنىڭ ئىسمى. قەيل. قەيل يەمەننىڭ پادىشاھلىرىنىڭكى گەپ سۆزى ئىنتايىن نېمىگە يېتىدىغان، ھېلىقى گېپى كۈچلۈك، دېگىنى دېگەن، قىلغىنى قىلغان بولىدىغان پادىشاھلارنىڭ ئىسمىغا مەلىككە قەيل دەپ قويىدىكەن. چوڭ پادىشاھدىن بىر دەرىجە تۆۋەن، لېكىن قەيلكەن ئىسمى. شۇ قەيلنىڭ كۆپلۈك شەكلى ئەقۋال بولغىنىدەك. «ويقال لعادم الحياة أصلا ميت أيضا». يەنى ھاياتلىقى يوق بولغان نەرسىگىمۇ، ھاياتى، يەنى جېنى يوق بولغان نەرسىگىمۇ مەيت دېيىلىدۇ. مۇنداق دېمەكچى بولغىنى، مەيت دېگەن ئىككى خىل نەرسىگە دېيىلىدۇ دېمەكچى مۇسەننىپ ھازىر. چۈشەندىڭلارمۇ؟ بىرى، ھاياتلىق بېرىلىپ بولغاندىن كېيىن، بعد الحياة، جان بىر كىرگۈزۈلۈپ بولغاندىن كېيىن جاننىڭ چىقىپ كېتىشى نېمە دەپ ئاتىلىدۇ؟ ئۆلۈش دەپ ئاتىلىدۇ. بىر. يەنە بىرىچۇ؟ يەنە بىرى، جان كىرگۈزۈلۈشتىن بۇرۇنقى ھالىتىمۇ نېمە؟ ئەمدى ئۆلۈك دەپ، مەيت دەپ ئاتىلىدۇ دەيدۇ. مەنىمۇ مەيت، ئۇنىڭ كەينىدىن ئىنسان ئۆلۈپ قاپ بولغاندىن كېيىنمۇ، ھايات ئۆلۈپ قاپ بولغاندىن كېيىن مەيت. ماۋۇ بىر جەھەتتىن، بىر جەھەتتىن. يەنە بىر جەھەتتىن قارىساڭلار، ماۋۇ ئۆلۈش. ئىنسان تۇغۇلۇپ بولغاندىن كېيىن، تۇغۇلغاندىن كېيىن ئۆلۈش دەپ ئاتىلىدۇ. بىر رىۋايەتتىن قارىساڭ، بىر جەھەتتىن قارىساڭلار، ھاياتلىقنىڭكى بەدەندىن ئايرىلىش جەھەتتىن ئۆلۈش دەپ ئاتالسا، يەنە بىر جەھەتتىن ئاتالسا، بۇ بىر ھالەتتىن يەنە بىر ھالەتكە ئۆتكۈلۈش. بىر ھاياتلىقتىن، بۇ دۇنيا ئالەمۇل مۈلۈكتىن ئالەمۇل بەرزەخكە ئۆتكۈلۈش. چۈشەندىڭلارمۇ؟ ئالەمۇل مۈلۈكتىن ئالەمۇل بەرزەخكە ئۆتكۈلۈش. بىز تۆت خىل ئالەم بار دېدۇقما؟ ئالەمۇل زەر، ئۇندىن كېيىن ئالەمۇل مۈلۈك، ئالەمۇل دۇنيا، ئالەمۇل بەرزەخ، ئالەمۇل ئاخىرە. تۆت ئالەم، چۈشەندىڭلارمۇ؟ يەنى ئالەمۇل مۈلۈك، ئالەمۇل دۇنيادىن نېمىگە؟ بەرزەخ ئالىمىغا يۆتكىلىش دېگەن بولىدۇ. ئىككىنى مەنە، ئىككى جەھەتتىن قارايمىز. يەنى بەدەندىن ما جاننىڭ چىقىپ كېتىشىگە قارىغاندا مەۋت، مەييىت، ئۆلۈم. ئەگەر بىر دەرىجىدىن بىر دەرىجىگە يۆتكەلگەنگە قارىغاندا، ئۇ تېخىمۇ كەڭ بىر ھاياتلىققا ماڭدى دېگەن گەپ. چۈشەندىڭلارمۇ؟ ئۆلدى، تۈگىدى دەپ گەپ يوق بىزدە. ئىسلامدا ئۆلدى، تۈگىدى دېگەن گەپ يوق. مۇشۇنى بىلىپ قويۇڭلار. پەقەت بەدەندىن روھنىڭ چىقىشى. ھە، كقوله تعالى، ئاللا تائالانىڭ قەۋلىگە ئوخشاش، بلدة ميتا. ئاللا تائالا دېدى، بلدة ميتا، ئۆلۈك شەھەر دېدى. دېمەك، ماۋۇ جېنى يوق، جانسىز نەرسىگىمۇ مەيت دەپ ئىسىم قويۇلىدىكەن. مانا ماۋۇ مەيت. ماۋۇ مەيت، چۈشەندىڭلارمۇ؟ جېنى يوق نەرسىلەر. جاماد مەنىسى دېگەن گەپ. فأحياكم. ئەمدى بۇ ئايەتتىكى داۋامى. فأحياكم. يەنى سىلەر ئۆلۈك ئىدىڭلار، يەنى مەنىلىك ھالەتتە ئىدىڭلار. فأحياكم، سىلەرگە ھاياتلىق بېغىشلىدى. سىلەرگە ھاياتلىق بەردى، يەنى في الأرحام. نەدە ھاياتلىق بەردى سىلەرگە؟ يەنى ئانىلىرىڭلارنىڭ بالىياتقۇلىرىدا. يەنى مەنىنى، يەنى سىلەرگە مەنىلىك ئۆلۈك ھالىتىدىن سىلەرنى ئانىلىرىڭلارنىڭ قورسىقىدا تۆگەندىكى 40، ئانىڭنىڭ قورسىقىدا 40 كۈن تۇرغاندىن كېيىن مەنى نېمىگە ئايلاندى؟ ئۇيۇل قان پارچىسى. ئۇ 40 كۈندىن كېيىن بىر چىشلەم گۆش. 40 كۈندىن كېيىن بىر چىشلەم گۆش ئۆتكەندىن كېيىن ئاللا تائالا ئۇنىڭغا پەرىشتىنى ئەۋەتىپ، ئۇنىڭغا روھنى پۈۋلەيدۇ. جان كىرگۈزۈلىدۇ دەيدۇ. چۈشەندىڭلارمۇ؟ ھەدىس بار ھەممىدە. في الأرحام، بالىياتقۇلاردا. ثم يميتكم. ئاندىن كېيىن سىلەرنى ئۆلتۈرىدۇ. عند انقضاء آجالكم. يەنى سىلەر ئانىلارنىڭ قورسىقىدا جان كىردىما سىلەرگە ھاياتلىق؟ لېكىن ھاياتنىڭ پەرقىنى دەپ بەردىم سىلەرگە. ئۇ ھاياتلىق ئوخشىمايدۇ بىرسى بىرسىگە. قورساقتىكى ھاياتلىق باشقا، قورساقتىن تۇغۇلۇپ بولغاندىكى ھاياتلىق باشقا، ئۆلگەندىن كېيىنكى قەبرىدىكى ھاياتلىق باشقا، قەبرىدىن چىقىپ ئاللانىڭ ئالدىغا بارغان چاغدىكى ئاخىرەتتىكى ھاياتلىق باشقا. ھەممىسى باشقا باشقا. لېكىن بىرسى بىرسىدىن كەڭرى دەپ بەردىم ئېيتىم. خوش، فأحياكم. ثم يميت، ئاندىن كېيىن سىلەرنى ئۆلتۈرىدۇ، عند انقضاء آجالكم، يەنى ئەجىلىڭلار تۈگىگەن چاغدا. ثم يحييكم، ئاندىن كېيىن سىلەرنى تىرىلدۈرىدۇ. للبعث دېگەن گەپ، ئۆلگەندىن كېيىن تىرىلدۈرۈش ئۈچۈن، يەنى بەس دېگەن گەپ قوزغاش دېگەن گەپ. نەگە؟ قەبرىلەردىن قوپۇرۇش ئۈچۈن دېگەن گەپ. مۇ يەردىكى بەس نېمە؟ قەبرىلەردىن قوپۇرۇش ئۈچۈن سىلەرنى تىرىلدۈرىدۇ. ثم إليه ترجعون. ئاندىن كېيىن سىلەر قەبرىلەردىن قوپۇپ بولغاندىن كېيىن پەقەت ئاللا تەرىپىگە قايتۇرۇلىسىلەر دېگەن گەپ، يەنى مەھشەر مەيدانىغا سوئال سوراپ بەرگىلى، جازا مۇكاپات ئالغىلى، پەقەت ئاللا تەرىپىگە قايتۇرۇلىسىلەر، باشقا يەرگە ئەمەس. يەنى تصيرون إلى الجزاء، جازا مۇكاپات ئالغىلى مەھشەر مەيدانىغا بارىسىلەر. چۈشەندىڭلارمۇ؟ مۇ يەردىكى ثم يحييكم دېگىنى، يەنى قەبرىلەردىن قوپۇرۇش، قەبرىلەردىن قوپۇرۇش دېگەن گەپ. يەنى ما نېمە ئۈچۈن قوپۇرۇش دېگەنلىك ئەمەس، ما ثم يحييكم دېگەن، ھېلىقى ئالەمۇل بەرزەخ سوئال سوراق قوپۇرۇش ئەمەس ماۋۇ. ماۋۇ، مۇ يەردە بەس دەپ كەلسە، قەبرىلەردىن قوپۇرۇش پەقەت. تىرىلدۈرۈپ قوپۇرۇش. ثم إليه ترجعون دېگەنچۇ، قوپۇپ بولغاندىن كېيىن نەگە بېرىش؟ مەھشەر مەيدانىغا ھەممە بىلەن يىغىلىش دېگەن گەپ. أو ياكى ما يەردىكى ثم يحييكم دىكى ئىككى خىل مەنە بار بىرسى. مەن ئاباي بېشىدا دەپ بەرگەن بىر خىل مەنىسى بار. بىرى قەبرىدە سوئال سوراق ئۈچۈن تىرىلدۈرۈش دېگەن مەنىسى بار. يەنە بىرى مەھشەر مەيدانىغا مېڭىش ئۈچۈن تىرىلدۈرۈش، ئىككى مەنىسى بار. قايسى بولسا جايىز، چۈشەندىڭلارمۇ؟ أو ياكى ثم يحييكم في قبوركم. ئاندىن كېيىن سىلەرنى قەبرىلىرىڭلاردا تىرىلدۈرىدۇ. يەنى نېمە؟ مۇنكىر نەكىرنىڭ سوئالىغا جاۋاب بېرىش ئۈچۈن سىلەرنى تىرىلدۈرىدۇ بەرزەخ ئالىمىدە دېگەن بولدى ماۋۇ. چۈشەندىڭلارمۇ؟ ثم إليه ترجعون. ئاندىن كېيىن سىلەر قەبرىدە تىرىلىپ بولغاندىن كېيىن، بەرزەخ ھاياتىدا ھاياتلىققا ئېرىشىپ بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن يەنە بىر ھاياتلىققا ئېرىشىسىلەر. ئۇ بولسا نېمە؟ نەشر، يەنى نەشر دېگەن گەپ ئۆلگەندىن كېيىن تىرىلىپ، مەھشەر مەيدانىغا بېرىپ، ھېساب سوئال سوراققا بېرىش، تىرىلىشىدە تىرىلىسىلەر. بەس مەنىسى بۇ يەردىكى چاغدا. بەس نەگە يانىدۇ؟ ئاخىرقى. ثم إليه ترجعون غا يانىدۇ. شۇنىڭ ئىنچىكە مەنە بار بۇ يەردە. چۈشەندىڭلارمۇ؟ يەنى دېمەك، ماۋۇ بىرىنچى مەنىدە نېمە دېدى؟ سىلەرنى مەنىلىك ھالەتتىن ئانىلىرىڭلارنىڭ، ئاتىلىرىڭلارنىڭ سۇلبىدىن ئانىلىرىڭلارنىڭكى بالىياتقۇسىغا يۆتكەپ، ئۇ يەردە سىلەرگە مەلۇم مۇددەتتىن كېيىن ھاياتلىق كىرگۈزىدۇ. ئاندىن كېيىن ئانىلارنىڭ قورسىقىدىن چىقىرىپ، بۇ دۇنيادا ياشاتقاندىن كېيىن، ئەجىلىڭلار توشقاندا سىلەرنى ئۆلتۈرىدۇ. ئۆلتۈرگەندىن كېيىن، ئاندىن كېيىن سىلەرنى قەبرىلەردىن، ئۆلگەندىن كېيىن، يەنى نېمە، قەبرىلەردىن قوپۇش ئۈچۈن تىرىلدۈرىدۇ. ئاندىن كېيىن سىلەر قەبرىلەردىن تىرىلىپ قوپقاندىن كېيىن، ئاللا تائالانىڭ ئالدىغا ھېساب بەرگىلى بارىسىلەر. مانا بىر مەنە. ئىككىنچى مەنىدىچۇ؟ ئىككىنچى مەنىدە بىز سۇممە يۇھيىكۇم دەپ ئۆزگىرىش پەقەت مۇشۇ يەردە. سۇممە يۇھيىكۇم دېگەننى، يەنى ئاندىن كېيىن سىلەرنى قەبرىدە، ئاندىن كېيىن سىلەرنى ئۆلتۈرىدۇ، ئۆلتۈرگەندىن كېيىن سىلەرنى قەبرىگە، لەھەتكە دەپنە قىلىنىپ بولغاندىن كېيىن، مۇنكىر نەكىرنىڭ سوئالىغا جاۋاب بېرىش ئۈچۈن تىرىلدۈرىدۇ. ئاندىن كېيىن سىلەر يەنە بىر قېتىم، ئىسرافىل ئەلەيھىسسالامنىڭ سۇر چېلىشى بىلەن ھەممىڭلار ئورنۇڭلاردىن تۇرۇپ، فَإِذَا هُمْ قِيَامٌ يَنْظُرُونَ، ھەممىڭلار ئورنۇڭلاردىن تۇرۇپ نېمىگە قايتىۋېرىسىلەر؟ ئاللا تائالانىڭ دەرگاھىغا قايتىۋېرىسىلەر دېگەن مۇنداق ئىككى خىل مەنە چىقىپ تۇرۇۋاتىدۇ. ثُمَّ يُحْيِيكُمْ فِي قُبُورِكُمْ ثُمَّ إِلَيْهِ تُرْجَعُونَ لِلنُّشُورِ. ئۆلگەندىن كېيىن تىرىلىش، نۇشۇر دېگەن گەپ ھەشر، نەشر دەپ نەرسە بىزدە. ھەشر، نەشر دەپ كەلسە، نەشر دېگەن ھەممە نېمىنى قىلىش، ھەشر، نەشر دەپ كەلسە، ھەشرنىڭ مەنىسى ھەممىلەرنى مەھشەر مەيدانىغا يىغىش دېگەن بولىدۇ، توپلاش. نەشر دېگەنچۇ، ياخشىلارنى جەننەتكە، يامانلارنى دوزاخقا تارقىتىش دېگەن بولىدۇ. ئەگەر نەشر دەپ يالغۇز كەلسىچۇ، ئىككىنى مەنىدە ئۆز ئىچىگە ئالىدۇ. چۈنكى نەشر دەپ يالغۇز كەلسە، مەھشەر مەيدانىغا يىغىش، ئاندىن كېيىن تارقىتىش دېگەن مەنە. وإنما كان العطف بالفاء والبواقي بثم. ئەمدى بىرىنچى ئەتف، ئەتف ئەۋۋەل فا بىلەن بولدى. قانداق بولدى؟ كيف تكفرون بالله وكنتم أمواتا فأحياكم دەپ، سىلەر ئۆلۈك ئىدىڭلار، سىلەرنى تىرىلدۈردى دەپ بىرىنچى ئەتف فا بىلەن كەلدى، فأحياكم دەپ. والبواقي بثم، قالغان ھەممىسى ثم يميتكم ثم يحييكم ثم إليه ترجعون دەپ ھەممىسى ثم بىلەن كەلدى. فا دېگەن للتعقيب، الفاء للتعقيب وثم نېمە؟ للتراخي. فا دېگەن جاء عمرو فزيد دېسە، ئەمر كېلىپلا زەيد كەلدى. ئەمرنىڭ ئارقىسىدىن زەيد كەلدى دېگەن مەنىنى بىلدۈرىدۇ. ئەگەر جاء زيد ثم عمرو دېسەمچۇ، زەيد كېلىپ بولاپ، ئاندىن كېيىن بىر مۇنچە ۋاقىت ئۆتۈپ بولغاندىن كېيىن ئەمر كەلدى دەيمىز. ئىككىسىنىڭ ئارىسىدا ۋاقىت بار دېگەن گەپ، چۈشىنىڭلارمۇ؟ ئەمدى مەن بىز دەپ تۇرۇپ، نېمە ئۈچۈن بۇدا ئاللا تائالا فا دەپ، بىرىنچى ئۆلۈكتىن تىرىلدۈرۈپ ھاياتلىققا كىرگۈزگەن چاغدا فا كەلتۈردى، قالغىنىغا سۇممە، سۇممە، سۇممە كەلتۈردى. نېمە ھەدە؟ نېمە ئۈچۈن شۇنداق دېسە، لأن الإحياء الأول، چۈنكى بىرىنچى تىرىلدۈرۈش قد تعقب الموت، بەزىدە ئۇ ئۆلۈمنىڭ كەينىدىنلا كېلىشى مۇمكىن. بلا تراخ دېگەن گەپ، بىر كېچىكمەستىن. بىرىنچى تىرىلدۈرۈش ئۆلۈمنىڭ ئارقىسىدىنلا، بۇنىڭكى ئۆلۈشى، ئۆلەيلىكىنىڭ ئارقىسىدىنلا كېلىشى مۇمكىن، كېچىكمەستىن. مەسىلەن، مەنى ئانىسىنىڭكى نېمىسىگە چۈشتى، ئەرنىڭكى، ئاتىنىڭكى سۇلبىدىن ئانىنىڭ بالىياتقۇسىغا چۈشتى. شۇ مەنىدىنلا ئۇزاق ئۆتمەيلا نېمە تۇيۇلۇشى، يەنى 40 كۈن ئۆتمەستىنلا، شۇ مەنىنىڭ ئۆزىدىن بالا تۇيۇلۇشى مۇمكىن. بالا تۇيۇلۇشى، ھاياتلىق تۇيۇلۇشى مۇمكىن. شۇنىڭ ئۈچۈن فا كەلتۈردى. وأما الموت، ئەمما ئۇنىڭ كەينىدىن بۇ ئانىنىڭ قورسىقىدىن ئۇ بالىغا ئايلىنىپ، ھاياتلىققا ئايلىنىپ، ئانىنىڭ قورسىقىدىن تۇغۇلۇپ، ياشاپ، ئۆلۈپ بولغۇچە بولغان ئۆلۈم ئارىلىقى نېمە؟ فقد تراخى عن الحياة دېگەن گەپ بۇ. وأما الموت فقد تراخى عن الحياة. ئەمدى وأما الموت فقد تراخى عن الحياة. ئاينداق ئۇزۇن ھاياتلىق كەچۈرۈپ بولغاندىن كېيىن، 60 ياش، 70 ياش كېلىپ بولغاندىن كېيىن، ھاياتلىقتىن بەزى كېچىكىپ قالىدۇ. بەزىدە كىچىك چاغدا ئۆلۈپ قالىدۇ، بەزىدە شۇڭا پەقەت دېگەن گەپ، يەنى بەزى چاغدا كۆپ، يەنى غالىبەن دېگەن گەپ ئەمدى. كۆپىنچە ھالدا نېمىدىن؟ ھاياتلىقتىن كېچىكىدۇ. ما ھاياتلىقتىن، بۇ ھاياتلىقتىن، مەسىلەن، 60 ياش، 70 يىل، 60 يىل، 70 يىل، 80 يىل كېچىكىپ قالىدۇ. شۇڭا سۇممە كەلتۈردى. چۈشەندىڭلارمۇ؟ ناھايىتى مۇۋاپىق، ماشائاللا. والحياة الثانية، ئىككىنچى ھاياتلىق شۇنىڭدەك. كذلك تتراخى عن الموت إن أريد النشور. يەنى ئەگەر ئىككىنچى ھاياتلىقتىن، ما قەبرىدىكى ئالەم بەرزەختىكى، ئالەمى بەرزەختىكى ھاياتلىق ئىرادە قىلىنماي، نۇشۇر ئىرادە قىلىنسا، يەنى ھېساب بېرىش ئۈچۈن تىرىلىش، قەبرىلەردىن تۇرۇش، مەسىلەن، قەبرىلەردىن ھېساب بېرىش ئۈچۈن، مەھشەرگە بېرىش ئۈچۈن تىرگۈزۈلۈش ئىرادە قىلىنسا، ئۇ نەچچە يىل تۇرۇپ كېتىدۇ. ھازىر پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇنيادىن كەتكىلى قانچە يىل بولدى؟ 1400 نەچچە يىل بولدى، ھە؟ بىزمۇ ئۆلۈپ كەتكەندىن كېيىن قانچە يىل ياتىمىز، ۋاللاھۇ ئەلەم. يەنى بۇ ئۇزۇن بىر ۋاقىت. بۇنىڭمۇ سۇممەنىڭ كېلىشى ئىنتايىن نېمە؟ مۇۋاپىق. وإن أريد إحياء القبر، ئەگەر ئەمدى بۇنىڭدىن قەبرىدىكى تىرىلدۈرۈش ئىرادە قىلىنسا، يەنى مۇنكىر نەكىرنىڭ سوئالىغا جاۋاب بېرىش ئۈچۈن قەبرىدىكى تىرىلدۈرۈش ئىرادە قىلىنسا، فمنه يكتسب العلم بتراخيه. يەنى بىز فەمىنھۇ دېگەن گەپ فەمىن سۇممە. مەندىكى ھۇدىكى زەمىر نەگە يانىدۇ؟ سۇممەگە، چۈشەندىڭلارمۇ؟ ئاشۇ سۇممەدىن يۇكتەسەبۇل ئىلمۇ بىتەراخىھى دېگەن گەپ ما تىرىلدۈرۈلۈشنىڭ ماۋۇ ئادەمدە ئۆلەمدىن كېيىن ئىكەنلىكىنى قولغا، ما تىرىلدۈرۈلۈشنىڭ ئۆلەمدىن كېيىن ئىكەنلىكىنىڭ بىلىمى قولغا كەلتۈرۈلىدۇ دېگەن گەپ، يەنى يۇئلەمۇ. فەمىن سۇممە، يەنى يۇكتەسەبۇل ئىلمۇ دېگەن گەپ يۇئلەمۇ بىتەراخىھى. بىز ئاشۇ سۇممە دېگەن سۆز بىلەن يۇكتەسەبۇل ئىلمۇ دېگەن گەپ يۇئلەم دېگەن گەپ يەنى. نېمىنىكى؟ ھېلىقى ئىككىنچى تىرىلدۈرۈشنىڭ ما ئۆلەمدىن كېيىن ئىكەنلىكىنى بىلىمىز. چۈشەندىڭلارمۇ؟ ماۋۇ مانىڭدىن كېيىن دېمەكچى شۇ چاغدا. ماۋۇ مانىڭدىن كېيىن، يەنى سىز ئۆلەپ بولغاندىن كېيىن ئاندىن ئالەم بەرزەختىكى ھاياتلىققا تىرىلدۈرەلەيسىز. ئۆلمەي تۇرۇپ ئالەم بەرزەخنى كۆرەلمەيسىز دېگەن مەنە چىقىدۇ. سىز ئۆلمەي تۇرۇپ ئالەم بەرزەخنى مۇنكىر نەكىرنىڭ سوئالىنى كۆرەلمەيسىز. شۇڭا بىر ئادەم ئۆلەك ئادەمنى، بىر قاپقاپ ئۆلەك ئادەمنى، يەنى بىر تىرىك ئادەمنى كۆمۈپ قويسا، تىرىك ئادەم ھېچنېمىنى كۆرمەيدۇ. ئالەم بەرزەخنى كۆرمەيدۇ. نېمىشقا؟ ئالەم بەرزەخنى كۆرۈش ئۈچۈن نېمە بولۇش كېرەك؟ ئاۋۋال ئۆلۈش كېرەك. ئەگەر ئالەم بەرزەخنى كۆرىمەن دېسەڭلار، ئۆلۈڭلار. بولمىسا كۆرەلمەيسىلەر. چۈشەندىڭلارمۇ؟ لېكىن ئاللا ئۆمرۈڭنى ئۇزۇن قىلسۇن. ھەممىنى كۆرسىلەر، كۆرمەي بولمايدۇ. كۇللۇ نەفسىن زائىقەتۇل مەۋت. ۋەررۇجۇئۇ ئىلەل جازائى ئەيدەن مۇتەراخىن ئەنىن نۇشۇر. ئەمدى جازاغا قايتىش ھەم نۇشۇردىن، مەسىلەن، بىز ئەمدى ئۇرىدەن نۇشۇر، يەنى قەبرىلەردىن تۇرۇش ئىرادە قىلىنغان تەقدىردىمۇ، ئىككىنچى ئىھياتىن قەبرىلەردىن تۇرۇش ئىرادە قىلىنغان تەقدىردىمۇ، يەنى جازاغا قايتىش، يەنى ھېساب بېرىش ئۈچۈن جازاغا قايتىش نېمىدىن كېيىن بولىدۇ؟ قەبرىلەردىن ئورنىمىزدىن تۇرۇشتىن كېيىن بولىدۇ. ۋەررۇجۇئۇ ئىلەل جازا ئەيدەن مۇتەراخىن ئەنىن نۇشۇر. ئەۋۋەلەن، ئىسرافىل ئەلەيھىسسالام شۇنداق، ۋە نۇفىخە فىسسۇرى فەسەئىقە مەن فىسسەماۋاتى ۋە مەن فىل ئەرض سۇممە نۇفىخە فىھى ئۇخرا فەئىزا ھۇم قىيامۇن يەنزۇرۇن. مانا مۇشۇ قىيامۇن يەنزۇرۇن نېمە دەپ ئاتىلىدۇ؟ نۇشۇر، بەس دەپ ئاتىلىدۇ. ئىككىنچى قېتىم ئورنىمىزدىن تۇرىمىز. ئۇنىڭ كەينىدىن بىزنىڭ مەھشەر مەيدانىغا بېرىشىمىز ئورنىمىزدىن تۇرۇپ بولغاندىن كېيىن بولىدۇ. شۇڭا ئورنىمىزدىن تۇرۇپ بولاپ، ئۇنىڭ كەينىدىن ئاشۇ ھەممەيلەن بەزىسى ئېسىل ئۇلاغلىرىغا مىنىپ ماڭىدۇ، بەزىسى پىيادە يۈگۈرۈپ ماڭىدۇ، ھەممە تەرەپنى ئوتلۇق قوغلاپ يىغىپ كەلگەندىن كېيىن بىر يەرگە يىغىلىدۇ. بەزىسى يۈزىچە ماڭىدۇ، يۈزىچە. دۇنيادا پۇتىدا ماڭغان ئادەملەر قىيامەت كۈنى يۈزىچە ماڭىدۇ مەھشەر مەيدانىغا. شۇنداق، يەنى ۋاقىت كېتىدۇ ئۇنىڭ ھەممىسىگە. ئارىدا ۋاقىت بار. ئاندىن بۇ دۇنيادا ئىنسان كۆرۈپ باقمىغان خاپىلىقنى بىرىنى تارتىدۇ قىيامەت كۈنى. خۇدايىم ساقلىسۇن. ئاندىن يەۋمە يەجئەلۇل ۋىلدانە شىبە. كىچىككىنە مالنى قوزغىتىپ تۇرغان بالىنى ئاق چاچ قىلىۋېتىدىغان قورقۇنچلۇق كۈنى. ئاللا تائالا ئۆزى ئاسانلىقنى تاپسۇن، يا ئاللا. ئەمدى، وإنما أنكر اجتماع الكفر مع القصة التي ذكرها. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا تەقەددەسنىڭ مۇشۇ قىسسىنى بىزگە ئۆزى سۆزلەپ بەرگەن مۇشۇ ۋەقەلىكنى، زىكىر قىلغان مۇشۇ ۋەقەلىكى بىلەن بىللە كۇفرنىڭ جەملىشىشىگە ئىنكار قىلدى ئاللا تائالا. قانداقمۇ كاپىر بولىسىلەر دەپ كۇفرغا ئىنكار قىلمىدى ئاللا تائالا. بەلكى سىز مۇشۇنداق ئاللا تائالا سىلەرنى مۇشۇنداق ئۆز كۆزۈڭلار بىلەن كۆرۈۋاتقان، مۇشۇنداق نەچچە خىل ھاياتلىق، نەچچە خىل ئۆلەمدە سىلەرنى باشقىچە يارىتىپ، يارىتىلغان مۇشۇنداق قۇدرەتلىك، بەزىسىنى ئۆز كۆزۈڭلار بىلەن كۆردۈڭلار، بىلىسىلەر، ئەقلىڭلار بىلەن بىلەلىگەن مۇشۇنداق ئوچۇق ئېنىق پاكىتلار تۇرسا، سىز نېمىشقا يەنە كاپىر بولىسىلەر؟ سىزنىڭ كۇفرۇڭلار نېمىشقا مۇنداق پاكىتلار يەنە بىرگە كېلىدۇ؟ دېگەن بولدى. لأنها، چۈنكى بۇ ئايەت كەرىمە، بۇ قىسسە، مشتملة على آيات بينات تصرفهم عن الكفر. ئۇلارنى كۇفردىن چۆرۈپ قايتۇرۇۋېتەلەيدىغان ئوچۇق ئاشكارا ئايەتلەرنى ئۆز ئىچىگە ئالغان. ولأنها تشتمل، ۋە شۇنىڭ ئۈچۈنكى بۇ ئايەت كەرىمە تشتمل على نعم جسام. يەنى ئىنتايىن كاتتا نېمەتلەرنى ئۆز ئىچىگە ئالغان. حقها أن تشكر ولا تكفر. بۇ كاتتا نېمەتلەرنىڭ ھەققى نېمىدۇر؟ شۈكرى ئېيتىلىشىدۇر، كاپىر بولۇنماسلىقىدۇر دەيدۇ. جىسام دېگەن گەپ جەسىم، جىسام. نېمە؟ ئازىم، ئىزام. ئازۇمە. مەنىسىمۇ ئوخشاش. ۋەزنىمۇ ئوخشاش، مەنىسىمۇ ئوخشاش. خوش. ئاندىن كېيىن ئاللا ئەززە ۋە جەللە بەقەرە سۈرىسىنىڭ 29-ئايىتىدە دەيدۇكى، هو الذي خلق لكم ما في الأرض جميعا ثم استوى إلى السماء فسواهن سبع سماوات وهو بكل شيء عليم. يەنى تەرجىمىسى، ئۇ ئاللا شۇنداق بىر زاتتۇركى، ئۇ ئاللا سىلەرگە زېمىندىكى نەرسىلەرنىڭ ھەممىنى، زېمىندىكى پايدىلىق نەرسىلەرنىڭ ھەممىسىنى سىلەر ئۈچۈن ياراتقان. ياكى زېمىندىكى نەرسىلەرنىڭ ھەممىسىنى سىلەرنىڭ پايداڭلار ئۈچۈن ياراتقان زات. ثم، ئاندىن كېيىن، استوى إلى السماء، ئاسماننى يارىتىشقا يۈزلەنگەن. ئاسماننى يارىتىشقا يۈزلىنىپ، ئۇلارنى يەتتە قات ئاسمان قىلىپ باراۋەر، كامىل ياراتقان زاتتۇر. وهو بكل شيء عليم. ۋە ئاللا ھەر شەيئىنى بىلگۈچىدۇر، ھەر شەيئىگە ئالىمدۇر، دەپتۇ. يەنى بۇ ئايەت كەرىمىنىڭ تەپسىرىسىدە مۇسا ئەبۇل بەرەكات ئەن-نەسەفى رەھىمەھۇللا دەيدۇكى، هو الذي خلق لكم ما في الأرض. ئاللا زېمىندىكى نەرسىنى سىلەر ئۈچۈن ياراتقان دېگەن، يەنى سىلەرنىڭ دۇنيايىڭلاردا ۋە دىنىڭلاردا مەنپەئەتلىنىشىڭلار ئۈچۈن ياراتقان. زېمىندىكى ھەممە نەرسىنى سىلەرنىڭ، لأجلكم دېگەن گەپ، سىلەر ئۈچۈن، يەنى سىلەرنىڭ دۇنيايىڭلار، دۇنيالىقىڭلار ۋە دىنىڭلاردا مەنپەئەتلىنىشىڭلار ئۈچۈن ياراتقان. أما الأول فظاهر. يەنى سىلەر ئۈچۈن ياراتقان دېگەن بىرىنچىسى ئاشكارا دەۋاتىدۇ. بىرىنچىسى ئاشكارا، ئوچۇق. وأما الثاني، ئىككىنچىسى بولسا، فالنظر فيه وما فيه، يەنى ئىككىنچىسى بولسا، نېمە ئۈچۈن دېسە، فالنظر فيه دېگەن گەپ زېمىنغا قاراش. وما فيه من العجائب الدالة على صانع قادر حكيم عليم. زېمىندىكى بىر دانە سانىئ دېگەن ياراتقۇچى، قادىر، ھېكمەتلىك، ئىلىملىك زات ئاللاھقا دالالەت قىلىدىغان ئاجايىباتلارغا قاراش. وما فيه من التذكير بالآخرة. ۋە زېمىندىكى ئاخىرەتنى ئەسلەتتۈرىدىغان نەرسىلەر، مەسىلەن، لأن ملاذها، چۈنكى ملاذها دېگەن گەپ، ملاذها، يەنى شەھۋاتىھا دېگەن بولدى. چۈنكى بۇ زېمىندىكى لەززەتلىك نەرسىلىرى تذكر ثوابها، ئاخىرەتنىڭ ساۋابىنى ئەسلىتىدۇ. ومكارهها تذكر عقابها. زېمىندىكى خاپىلىقلىرى، يامان كۆرىدىغان نەرسىلىرى ئاخىرەتنىڭ ئازابىنى ئەسلىتىدۇ. شۇنداقمۇ؟ يەنى سىلەر ئۈچۈن ۋە سىلەرنىڭ مەنپەئەتلىنىشىڭلار ئۈچۈن دېگىنى دۇنيالىق دىنىڭلاردا، يەنى دۇنيادا مەنپەئەتلىنىش، ھەممىڭلار بىلىسىلەر. بۇ دۇنيادىكى نەرسىلەرنى ئاللا تائالا بىزنى بۇ دۇنيادا مەنپەئەتلىنىشىمىز ئۈچۈن ياراتتى دېگەننى ھەممىمىز چۈشىنىمىز. شۇنداقمۇ؟ ئەمدى ئاخىرەتلىكىڭلار ئۈچۈن دېگەن، يەنى دىنىڭلار ئۈچۈن. سىلەرنىڭ دىنىڭلار دېگەن گەپ ئاخىرەتلىكىڭلار دېگەن گەپ. ئاخىرەتلىكىڭلار، دىنىڭلار ئۈچۈن مەنپەئەتلىنىش ئۈچۈن ياراتتى دېگەن گەپ قانداق دېسە، ئىككىنچىسى، يەنى دىنىكۇم دېگىنى، يەنى مۇشۇ يەرگە قاراش، زېمىنغا قاراش، زېمىندىكى ئاللا تائالانىڭ ئاجايىپ سۈنئىي قۇدرەتلىرىگە قاراش ۋە مۇشۇ زېمىندىكى نەرسىلەرگە قاراپ ئاخىرەتنى ئەسلەش. مەسىلەن، زېمىندىكى راھەت-پاراغەتلىككە قاراپ، ھە، مېۋە-چېۋىلەرنى كۆرۈپ، مەسىلەن، جەننەتتىمۇ مۇشۇنىڭغا ئوخشايدىغان مېۋىلەر بار، بەلكى بۇنىڭدىنمۇ چىرايلىق دەپ بىلىش. بۇ زېمىندىكى ئوتنى كۆرۈپ، مەسىلەن، ئاددىيسى ئوت. بۇ دوزاخنىڭ ئوتى، بۇ ئوتتىن 70 ھەسسە كۈچلۈك دەپ بىلىش، مەسىلەن. شۇ ھەممىسى بىزنىڭكى دىنىمىز ئۈچۈن نېمە؟ مەسىلەن، ئاددىيسى سۇ. سۇدا تەھارەت ئېلىپ ناماز ئوقۇش دىنىمىز ئۈچۈن، مەسىلەن. ھە، تاماق يېسەك، مەسىلەن، تاماقنى نېمە ئۈچۈن يېيىش؟ تائەت-ئىبادەت قىلىش ئۈچۈن يېيىش، مەسىلەن. دىنىمىز ئۈچۈن مۇباھ ئىشلارنى دىنىي ئىشلارغا ئۆزگەرتكىلى بولىدۇ، مەسىلەن. شۇنداق. وقد استدل الكرخي وأبو بكر الرازي والمعتزلة. ئىمام كەرخى، ئىمام كەرخى دېگەن كىم دېسەڭلار، بۇ ئەبۇ ئەلى شاشىنىڭكى، ئىمام شاشىنىڭ ئۇستازى. ئۇسۇل شاشى ئوقۇغانمىسىلەر؟ شاشىنىڭ، ئەبۇل ھەسەن ئەش-شاشىنىڭكى ئۇستازى كەرخى. ئىمام كەرخى ۋە ئەبۇ بەكر رازى ئەل-جەسساس. يەنى ھەنەپىيلارنىڭ ئىنتايىن كاتتا ئالىملىرى بۇ. والمعتزلة، ۋە مۇئتەزىلە گۇرۇھى ئەيضا. بۇلار ئاللا تائالانىڭ خلق لكم دېگەن قەۋلى بىلەن نېمىگە دەلىل تۇتتى دېسە، على أن الأشياء التي يصح أن ينتفع بها خلقت مباحة في الأصل. يەنى مەنپەئەتلىنىش دۇرۇس بولغان شەيئىلەرنىڭ ھەممىسى ئەسلىدە مۇباھ قىلىپ يارىتىلغان. مەنپەئەتلەنگىلى بولىدىغانلىكى نەرسىنىڭ ھەممىسى، پايدىلانغىلى بولىدىغانلىكى نەرسىنىڭ ھەممىسى ئەسلى يارىتىلىشتا مۇباھ يارىتىلغان. كېيىن بۇنىڭغا ھاراملىق كېيىن توغرا بولغان دېگەن كۆز قاراشنى مۇشۇ ئايەتتىن ئالدى دەيدۇ. ئۇسۇل قائىدىسىنى خلق لكم دېگەن، سىلەر ئۈچۈن ياراتتى، ھەممە نەرسە سىلەر ئۈچۈن ياراتتى دېگىنى، ئەسلى ھەممە نەرسە مۇباھ قىلىپ يارىتىلغان دېگەننى مۇشۇ يەردىن ئالدى دەيدۇ. ئەمما ھەنەفىيلەرنىڭ ۋە شاپىيلارنىڭ كۆپ سانلىق ئالىملار نېمە دەيدۇ دېسەڭلار، مىشەدىكى خلق لكم ما، ئەسلى ما دەيدىكى، ما دېگەن ئام. ما ئام كەلىمە، نېمە؟ ئامنى ھەممىسى دېگەن مەنىنى ئالىدۇ. لېكىن بۇ ھازىر ماۋۇ نېمىلەر، ماۋۇ ئۈچ ئالىم، كەرخى، جاسساس نېمە دېدى؟ ھەممە نەرسە دېدى. چۈنكى ما دېگەن سۆز نېمە؟ ئام دەپ. ئەمما ئەل جۇمھۇر نېمە دەيدۇ؟ بۇ يەردىكى ھەممە نەرسە دېسەك، ھەتتا زىنا دېگەندەك نەرسىلەر ھەممىسى ھالالدى، كېيىن ھارام قىلىنغان دېگەندەك مەنە چىقىپ قالىدۇ، ئانداق ئەمەس. زىنا دېگەن ئەسلى ھارامدى. بەزى نەرسىلەر ھارامدى. لېكىن كۆپ نەرسىلەر ھالالدى. بۇنى بىز قانداق بىلىمىز دېسە، بۇ يەردىكى لام بار. خەلەق لەكۇم. لام لىلمەنفەئە. يەنى سىلەر ئۈچۈن مەنپەئەتلىك بولغان نەرسىنىڭ ھەممىسىنى سىلەرگە ھالال قىلىپ ياراتتى دېگەن بولدى. يەنى مەنپەئەتلىك بولغان نەرسىلەرنىڭ ھەممىسىنىڭكى ئەسلى نېمە؟ مۇباھ. شۇنداقمۇ؟ پايدىلىق بولغان نەرسىلەر. لېكىن زىنا دېگەن بۈگۈن پايدىلىق ئەمەس ئۇ. مەسىلەن، زىيانلىق بولغان نەرسىلەر ھەممىسى چەكلەندى. لېكىن ئەمما قانداق نەرسىدە دېسە، ھالاللىقى، ھاراملىقى ھەققىدە ئايەت كەلمىگەن. لېكىن بۇنىڭكى بىزگە زىيانلىق ئەمەسلىكىمۇ، بىزگە زىيىنى يوق نەرسىلەر بار. ھالال، ھارام دەپ نېمە كەلمىگەن، ھۆكۈمى يوق. قۇرئاندا ماۋۇ ھالال ياكى ھارام دەپ ھۆكۈم كەلمىگەن. ئەمما بۇ نەرسە زىيانلىق نەرسە ئەمەس بولسا، بۇنىڭ ھۆكمى نېمە؟ مۇباھ. شۇنداقمۇ؟ مانا بىلىۋېلىش كېرەك. مۇنداق ئۇسۇل چىقارغان. خەلەق لەكۇمنىڭ مەنىسىنى، على أن الأشياء التي يصح أن ينتفع بها خلقت مباحة في الأصل. يەنى مەنپەئەتلىنىش دۇرۇس بولىدىغان نەرسىلەرنىڭكى ئەسلى ئۇنىڭدا مۇباھ يارىتىلدى دەيدۇ. جميعا دېگەن، أي نصب على الحال. ھالغا بىنائەن نەسب. يەنى حال كونهم جميعا دېگەن بولىدۇ. ئۇلارنىڭ ھەممىسى بولغان ھالىتىدە. من ماء، مادىن ھال دەيدۇ. مادىن ھال. ماء. خلق لكم ما في الأرض. سىلەرگە زېمىندىكى ھەممە نەرسىنى، مەفئۇلدىن ھال دېمەكچى، مەفئۇلدىن. ھال دېگەن يا پائىلدىن ھال بولىدۇ، يا نېمىدىن، مەپئۇلدىن ھال بولىدۇ. يەنى ئاشۇ نەرسىلەرنىڭ ھەممىسىنىڭ، ئاشۇ نەرسىلەرنىڭ ھەممىسىنىڭ سىلەر ئۈچۈن بولغان ھالىتىدە ياراتتى دېگەن بولدى. ثم استوى إلى السماء، ئاندىن كېيىن ئاسمانغا يۈزلەندى. الاستواء، ئىستىۋا دېگەن الاعتدال والاستقامة دېگەن، ئېتىدال دېگەن گەپ توغرا بولۇش، ئىستىقامەت، توغرا، رۇس بولۇش. توغرا بولۇش، رۇس بولۇش دېگەن گەپ. يقال استوى العود. ياغاچ رۇس بولدى دەيدۇ. قام واعتدل. يەنى تۈز بولسا، رۇس بولسا. ثم قيل، ئاندىن كېيىن دېدى، استوى إليه كالسهم المرسل. ئۇنىڭغا خۇددى ئېتىلغان ئوق، ئۇ ئېتىلغان ئوق بارغاندەك ئۇدۇل باردى. ئۇدۇل باردى دېگەنگە ئىشلىتىلىدۇ. إذا قصده قصدا مستويا من غير أن يلوي على شيء دېگەن، باشقا بىر نەرسىگە بۇرۇلماستىن ئۇدۇل شۇنى مەقسەت قىلىپ بارسا. ومنه قوله تعالى، ئۇنىڭ قاتارىدا ئاللا تائالانىڭ قەۋلى، ثم استوى إلى السماء، ئاندىن كېيىن ئاسمانغا يۈزلەندى دېگەن. أي أقبل وعمد، مەنىسى دېگەن بولىدۇ، أقبل وعمد إلى خلق السماوات بعد خلق ما في الأرض. ئاسمان، يەردىكى نەرسىلەرنى يارىتىپ بولغاندىن كېيىن، ئاسماننى يارىتىشقا ئەقبەل دېگەن، ئالدىنى قىلدى دېگەن، يۈزلەندى دېگەن گەپ. شۇڭا مەقسەت، ئۇدۇل مەقسەت قىلدى. باشقا نەرسىگە مەقسەت قىلماستىن. من غير أن يريد فيما بين ذلك خلق شيء آخر. يەنى يەرنى يارىتىش بىلەن ئاسماننى يارىتىش، يەردىكى نەرسىلەرنى يارىتىش بىلەن ئاسماننى يارىتىشنىڭ ئارىسىدا باشقا بىر نەرسىلەرنى يارىتىشقا مەقسەت قىلماستىن، باشقا بىر نەرسىنى يارىتىشنى كۆزلىمەستىن، باشقا بىر نەرسىنى يارىتىشقا يۈزلەنمەستىن، پەقەت ئۇدۇل ئاسماننى يارىتىشقا يۈزلەندى. والمراد بالسماء، بۇ يەردىكى سەما بىلەن مۇراد نېمە؟ جهة العلو، ئۈستۈن تەرەپ. كل ما علاك فهو سماء. سېنىڭ ئۈستۈڭدىكى نەرسىنىڭ ھەممىسى سەما، ئاسمان. كأنه قيل، خۇددى مۇنداق دېگەندەك بولدى. ثم استوى إلى فوق. ئاندىن كېيىن ئۈستىگە يۈزلەندى دېگەندەك بولدى. الضمير في فسواهن. فسواهندىكى ضمير، فسواهندىكى هن مبهم، ضمير مبهم. يفسره سبع سماوات. بۇ ضمير مبهمنى سبع سماوات دېگەن سۆز نېمە تەپسىر قىلىدۇ؟ نېمىشقا ضمير مبهم كەلتۈردى دېسە، بەزى نەرسىلەرنىڭ ھالى ناھايىتى كاتتا نەرسىلەر بولسا، ئۇنىڭ ضمير كەلتۈرگەندىن كېيىن ئاندىن ضمير شەن بىلەن كەلتۈرۈپ، ئۇنىڭدىن كېيىن نېمە كەلتۈرسە، ئۇنىڭكى مۇفەسسىرنى كەلتۈرسە، مۇفەسسىرنى، ئۇنتايىن بۇنىڭ ھالىتى كاتتا. ئالىيلىرى دېگەندەك كاتتا ھالەت پەيدا بولىدۇ. يەنى ئۇدۇل دەپ قويسا، مانداق ھالەت پەيدا بولمايدۇ. فسواهن أي مبهم يفسره سبع سماوات. ئۇلارنى باراۋەر قىلدى، يەنى كاتتا ئاسمانلارنى، يەتتە ئاسماننى دېگەن بولىدۇ. كقولهم ربه رجلا دېگەن گەپ. ئۇ بەزى ربه رجلا، بۇ يەردىكى ھۇ ضمير مبهم. ربه. بەزىدە ئۇ رجلا دېگەن، مۇمكىن ئۇ كاتتا بىر ئادەم. ربه رجلا. مۇمكىن ئۇ كاتتا بىر ئادەم دەيمىز. وقيل الضمير راجع إلى السماء. دېيىلىپتۇ، ضمير بۇ يەردە ئاسمانغا قايتىدۇ. بۇ يەردىكى فسواهن دېگەن ئاسمانغا قايتىدۇ. ئاسمانغا قايتىدۇ. ولفظها واحد، سەما دېگەن سۆزنىڭ لەپزى بىر مۇفرەت، لەپزى مۇفرەت، ئەمما ومعناها الجمع، مەنىسى كۆپلۈكتۇر. مەنىسى كۆپلۈك بولغاندىن كېيىن، نېمىشقا؟ لأنها في معنى الجنس، چۈنكى ئاسمان دېگەن گەپ جىنس مەنىسىدە. قايسى ئاسمان بولسا ھەممىسى شۇ ئاسماننىڭ ئىچىگە كىرىپ كېتىدۇ. ئەمدى ومعنى تسويتهن، يەنى ئۇلارنى فسواهن، سوى يسوي تسوية مصدر. ئۇلارنى باراۋەر تەسۋىيە قىلىش دېگەن مەنىسى نېمە دېگەن گەپ دېسە، يەنى تەئدىل خەلقىھىننە. ئۇلارنى يارىتىشنى تەئدىل دېگەن گەپ باراۋەر قىلىش. ۋە تەقۋىمى، ۋە تەقۋىمۇھۇ. ئۇلارنى رۇس قىلىش. ۋە ئىخلائۇھۇ مىنەل ئىۋەجى ۋەل فۇتۇر. يەنى ئاسماننى ئىۋەج دېگەن مايماقلىق، ئەگرىلىكتىن خالىي قىلىش. ۋەل فۇتۇر دېگەن گەپ شىقۇق، شۇقۇق، يېرىلىقتىن، شىق. يېرىلىقتىن، ئاسماندىكى يېرىلىق، چۈشكىلەپ قالغان، دەز كەتكەن يەرلىرى يوق. فۇتۇر دېگەن گەپ، يەنى يېرىلىقلىقتىن خالىي قىلىش. ئەۋ ياكى ئىتمامۇ خەلقىھىن. فەسەۋۋاھۇننە دېگەن گەپ، يەنى كامىل، مۇكەممەل ياراتتى دېگەن بولىدۇ. كامىل، مۇكەممەل. مەسىلەن، بىزدە فەۋاكىھ مۇستەۋىيە دەيدۇ. يەنى پىشقان، كامىل، تولۇق پىشقان مېۋە دېسە، فەۋاكىھ مۇستەۋىيە دەيدۇ. خۇددى شۇنىڭدەك. يەنى كامىل، ئاسماندىمۇ كامىل، مۇكەممەل، ھېچقانداق كەم-كۈتۈكسىز ياراتتى دېگەن بولدى. سۇممە ۋە سۇممە ھۇنا، بۇ يەردىكى سۇممەستەۋا ئىلەسسەما دېگەندىكى سۇممە ھۇنا لىبەيانى فەزلى خەلقىس سەماۋاتى ئەلا خەلقىل ئەرد. بۇ يەردىكى سۇممە، ئاللا تائالا ئانى قىلىپ بولاپ، ئۇنىڭ كەينىدىن مۇنداق قىلدى دەپ ئاللا تائالاغا بىر ۋاقىتنى نىسبەت بەرگەنلىك ئەمەس مەنىسى. بەلكى بۇ يەردىكى سۇممە ئاسماننى يارىتىشنىڭ زېمىننى يارىتىشتىن ئارتۇق ئىكەنلىكىنى بايان قىلىش ئۈچۈن. يەنى ئاللا تائالا زېمىننىغۇ ياراتتى، زېمىننىغۇ ياراتتى. ئاسماندىن كاتتا جىسىمنى ياراتتى. چۈنكى زېمىن دېگەن ئاسماننىڭ ئالدىدا بىر دېڭىزنىڭ بىر نۇقتىسىغا، دېڭىز ئىچىدىكى بىر يىڭنىگە ئوخشايدۇ. يەنى ئاسمان دېگەن يامان چوڭ جىسىم. زېمىن دېگەن، يەر شارى دېگەن ئاسماندىن قارىغاندا كىچىككىنە بىر جىسىم. يەنى ئاللا تائالا زېمىننىغۇ ياراتتى، ئاسماننىمۇ ياراتتى دېگەن مۇنداق بىر مەنىنى بېرىۋاتىدۇ دەيدۇ. ولا يناقض هذا قوله، ئەمدى بۇ ئاللا تائالانىڭ والأرض بعد ذلك دحاها دېگەن ئايىتىگە خىلاپ، زىت كەلمەيدۇ دەيدۇ. يەنى زېمىننى ئاشۇنىڭدىن كېيىن يايدى. يەنى ئاسماننى يارىتىپ بولغاندىن كېيىن زېمىننى، يەرنى يايدى دېگەن ئايەت، دەھاھا دېگەن، ئەي بەسەتەھا دېگەن بولدى. يايدى دېگەن ئايەت قارىمۇ قارشى كەلمەيدۇ. بۇ نېمە دېمەكچى دېسە، ما ئايەتتە نېمە دېدى؟ ئاللا تائالا زېمىننى، وخلق لكم ما في الأرض جميعا. زېمىندىكى نەرسىنىڭ ھەممىنى سىلەر ئۈچۈن ياراتتى. ئاندىن ئاسماننى يارىتىشقا يۈزلەندى. ئاسماننى يارىتىشقا يۈزلىنىپ، ئاسماننى كامىل يەتتە ئاسمان قىلىپ ياراتتى دېدى. تامام. ئەمدى يەنە بىر ئايەتتە، نازىئات سۈرىسىدە، والأرض بعد ذلك دحاها. ئۇندىن كېيىن ئاسماننى يارىتىپ بولغاندىن كېيىن زېمىننى يايدى دېدى. بۇ قانداق گەپ؟ ما ئايەتتە زېمىننى يارىتىپ بولغاندىن كېيىن ئاسماننى ياراتتى دېسە، ئايەتتە زېمىننى ئاسماننى يارىتىپ بولغاندىن كېيىن ياراتتى دېسە، قانداق گەپ بۇ؟ بۇ ئايەت بىرسى بىرسىگە قارىمۇ قارشى كېلەمدۇ؟ دېسە، مۇسەننىپ دەۋاتىدۇكى، لأن جرم الأرض. چۈنكى زېمىننىڭ جىسىملىرى، تقدم خلقه خلق السماء. زېمىندىكى جۇرۇم دېگەن گەپ، يەنى ماتېرىيالى، ماتېرىيال. شۇنىڭمۇ؟ ئەسلى ماتېرىيالى. ئۇنىڭكى خام ئەشياسى دېسەڭ بولىدۇ، خام ئەشياسى. جىسمى، زېمىننىڭ جىسمى، زېمىننىڭ جىسمىنى ئاسماننى يارىتىش، زېمىننىڭ جىسمىنى يارىتىش ئاسماننى يارىتىشتىن ئىلگىرى بولدى. زېمىننىڭ جىسمىنى يارىتىش ئاسماننى يارىتىشتىن ئىلگىرى بولدى. وأما دحوها، ئەمما زېمىننىڭ جىسمىنى يېيىش، زېمىننى دەرەخلىرىنى چىقىرىپ، يايلاقلىرىنى چىقىرىپ، تاغلىرىنى چىقىرىپ، دېڭىز دەريالىرىنى چىقىرىپ، ھەممە شەكىللىرىنى چىقىرىش قانداق بولدى؟ فمتأخر، ئاسمان يارىتىشتىن كېيىن بولدى. ئاللا تائالا دەسلەپ زېمىننى بىر خام ماتېرىيال ھالەتتە يارىتىپ زېمىننى. ئۇنىڭدىن كېيىن ئاسماننى يارىتىپ، يەتتە قات ئاسمانغا كامىل مۇكەممەل قىلىپ يارىتىپ بولغاندىن كېيىن زېمىندىكى دەل-دەرەخلىرىنى، تاغ دەريالىرىنى، ھايۋاناتلىرىنى ئاندىن كېيىن چىقاردى دەيدۇ. وعن الحسن، ھەسەن بەسرى رەھىمەھۇللاھتىن مۇشۇ ھەقتە كەلگەن رىۋايەت باركى، خلق الله الأرض في موضع بيت المقدس كهيئة الفهر. ئاللا تائالا زېمىننى بەيتۇل مەقدىسنىڭ ئورنىدا، ھازىرقى بەيتۇل مەقدىسنىڭ شۇ ئورنىدا كهيئة الفهر، خۇددى بىر تاشقا ئوخشاش، كاللەك تاش. فىھر دېگەن مەنىسى كاللەك تاش. كاللەك تاش دېگەن گەپ مۇنچەك بار، يەنى مۇشتۇمچىلىك بار تاش يەنى. چۈشەندىڭمۇ؟ مۇنداق بىر ئات قۇلىقىدەك مۇشتۇمچىلىك بار تاشنى كاللەك تاش دەيمىز. بىر كاللەك تاشنىڭ شەكلىدە ياراتتى. عليها دخان ملتزق بها. بۇ كاللەك تاشنىڭ ئۈستىدە بۇنىڭ چاپلىشىپ قالغان بىر ئىس بار، ئىس. دۇخان دېگەن تۈتۈن، ئىس دېگەن گەپ. مۇلتەزىق دېگەن، ئەي مۇلتەسىق دېگەن گەپ. مۇلتەسىق دېگەن گەپ يەنى. ئاشۇ نېمىگە چاپلىشىپ قالغان، شۇ تاش، كاللەك تاش چاپلىشىپ قالغان بىر تۈتۈن ئىس بار ھالەتتە. ثم أصعد الدخان وخلق منه السماوات. ئاندىن كېيىن ئۇ ئىسنى ئۇ تاشتىن ئۆرلەتتى، ئۆرلىتىپ چىقاردى ۋە مۇشۇ ئىستىن دۇخان، يەنى شۇ ئىستىن تۈتەكتىن، شۇ تاشتىن چىققان شۇ تۈتەكتىن ئاسمانلارنى ياراتتى. وأمسك الفهر في موضعها. ۋە ھېلىقى كاللەك تاشنى ئۆزىنىڭ ئورنىدا تۇتۇپ قالدى، توختىتىپ قويدى. وبسط منها الأرض. دېگەن ئاشۇ ئورنىدا تۇرۇپ، شۇ يەردە تۇرۇپ پۈتۈن زېمىننى ياردى. پۈتۈن زېمىننى ئەشەدىن چىقىرىپ ياردى دەيدۇ ھەسەن بەسرى رەھىمەھۇللا. يەنى، دېمەك، بىزنىڭ دېگەن مەنىگە مۇشۇ ماۋۇ ئەسەرمۇ مۇۋاپىق كېلىدۇ. فذلك قوله تعالى، ئەنە شۇ ئاللا تائالانىڭ كانتا رتقا. كانتا رتقا دېگەن قولىدۇر. وهو الالتصاق. رەتق دېگەن گەپ، يەنى ئىلتىزاق، چاپلىشىش دېگەن گەپ. چاپلاشقاق، ھەم چاپلاشقاق ئىدى. ئاسمان زېمىن رەتق ئىدى دېگەن گەپ. زېمىن بىر نېمە ھالەتتە؟ كاللەك تاش ھالەتتە. ئاسمانلار ھەممىسى كاللەك تاشقا چاپلىشىپ قالغان بىر ئىس ھالەتتە. چاپلىشىپ قالغان. بىرسى بىرسىگە چاپلىشىپ قالغان. ئاسمان زېمىن ئىككىسى بىرسى بىرسىگە چاپلىشىپ قالغانلىق ئىدى. بىز ئىككىسىنى ئايرىدۇق، ئايرىپ، ئىسسىنى ئاسمان قىلىپ، تېشىنى زېمىن قىلىپ ياراتتۇق دېگەن بولدى بۇنىڭ مەنىسى دەيدۇ. وهو بكل شيء عليم. ئۇ ئاللا تائالا ھەر شەيئىگە ئالىمدۇر. يەنى، فمن ثم خلقهن خلقا مستويا محكما من غير تفاوت. شۇ يەردىن، ئەشەدىن، يەنى شۇ سەۋەبتىن، يەنى ئاللا تائالا ھەر شەيگە ئالىم بولغان سەۋەبتىن، ئاللا تائالا ھەر شەيگە ئالىم بولغان يەردىن، خلقهن، ئۇلارنى خلقا مستويا دېگەن باپباراۋەر، ئىنتايىن پۇختا، مۇھكەم دېگەن پۇختا، مەزمۇت. من غير تفاوت دېگەن ئاز، ئېگىز-پەس ئەمەس، بىرسى ئانداق، بىرسى مۇنداق ئەمەس. ئىنتايىن تەكشى، باراۋەر، تۈپتۈز، راۋرۇس، پۇختا ھالدا ياراتتى. ھەر شەينى ئىنتايىن ياخشى بىلگەنلىكى ئۈچۈن. مع خلق ما في الأرض على حسب حاجات أهلها ومنافعهم. ۋە زېمىندىكى نەرسىلەرنى زېمىندىكى، زېمىن ئەھلىنىڭ ھاجەتلىرىگە بېقىپ، مەنپەئەتلىرىگە بېقىپ يارىتىش بىلەن بىرگە دەيدۇ. وهو وأخواته. يەنى وهو ۋە ۋەھۇۋەنىڭ ئەخەۋاتلىرى، وهو، فهو، لهو، ثم هو، لهي، وهي، فهي، ثم هي دېگەن ئەخەۋاتلىرى شۇنداقمۇ؟ ۋە ۋەھۇۋەنىڭ قېرىنداشلىرى، بۇرادەرلىرى ھەممىسى مەدەنىي. بۇنى مەدىنىلىك قىرائەت. نافىئىل مەدەنى، غەير ۋەرش، ۋەرشتىن باشقا ۋەھۇۋە دەپ، ھۇ، ۋەھۇۋە دەپ كەلگەن ھەممىسى نېمە؟ مەدەنىي، مەدىنىنىڭ قىرائىتى. ئەمدى ۋەھۋە دەپ بار، ۋەھۋە. ئەۋ نېمە؟ ۋەھۇۋە دەپ ئەمەس، نېمە؟ ھەنىڭ ساكىنى بىلەن. ۋەھۋە. ۋەھۋە، فەھۋە، لەھۋە، فەھيە، سۇممەھيە، لەھيە دېگەن ما بۇرادەرلەر ھەممىسى، يەنى، ھەنىڭ ساكىنى بىلەن كىم ئوقۇيدۇ دېسە، ھۇۋە ئەبۇ ئەمر. ئەبۇ ئەمر ۋە ئەلىيىل كەسائىي، ما قارىلار داۋاملىق نېمە؟ ھەنىڭ ساكىنى بىلەن ئوقۇيدۇ. قۇرئان كەرىمدە قانداق يەردە ۋەھۇۋە دەپ كەلسە، مەدىنىنىڭ قىرائىتىدە ۋەھۇۋە، نېمىنىڭ قىرائىتىدە؟ ئەبۇ ئەمر، ئەلى كەسائىي دېگەنلەرنىڭ قىرائىتىدە ۋەھۋە. يەنى ھەنىڭ ساكىنى بىلەن. جعلوا الواو كأنها من نفس الكلمة. بۇلار ۋۇنى، ماۋۇ، ئەبۇ ئەمر ئەلىنىڭ قىرائىتىدە ۋاۋ ھەرپىنى بۇلار خۇددى نەپسىنىڭ، سۆزىنىڭ ئۆزىدەك قىلدى. يەنى ۋەھۋە، چۈنكى ساكىن بىلەن سۆز، ئەرەبنىڭ كالامىدا ساكىن بىلەن سۆز باشلانمايدۇ. ئەمما مۇشۇ ۋەھۋە بولدى دېسە، ۋۇ مۇشۇ خۇددى مۇشۇ سۆزنىڭ ئۆزىدىن دەپ شۇنداق ئېتىبار قىلدى دەيدۇ. فصار بمنزلة عضد. بۇ خۇددى ئەدۇد دېگەن سۆزنىڭ ئورنىدا بولۇپ قالدى. بىزدە ئەدۇد دەپ بىر سۆز بار. ئەدۇد دېگەن مەيە، مانا. شۇنداقمۇ؟ ئەدۇد دېگەن مەيە. مۇشۇ ئەدۇد دېگەن سۆز بىر قانچە خىل ئىبارەتتە ئوقۇلىدۇ. وهم يقولون، ئۇلار، ئەدۇدنى نېمە دەيدۇ؟ ئەدۇد دەيدۇ، بالسكون. ئەدۇد، ئەدۇد. يەنى ئەدۇد دېسىمۇ جايىز، ئەدۇد دەپ يەنى بىلەن دادنىڭ ساكىنى بىلەن دېسىمۇ جايىز. لېكىن ماۋۇلار ئەبۇ ئەمر ئەلىلەر نېمە دەيدۇ؟ ئەدۇد دېمەي، ئەدۇد دېگەن قىرائەت بويىچە ئوقۇيدۇ. خۇددى شۇنىڭدەك ۋەھۇۋە، ۋەھۇۋە دېمەي، ۋەھۋە دەپ خۇددى ۋوۋنى مۇشۇ ھۇۋەنىڭكى بىر قىسمى ئىكەندەك شۇنداق مۇئامىلە قىلدى دەيدۇ. مانا بۈگۈنكى دەرسىمىز ئىنتايىن مۇھىم بولغان بىر دەرس بولدى. يەنى ئاللا تائالانىڭكى بەندىلىرىنىڭكى ھاياتلىقىنى بىر قانچە خىل ھاياتلىق ئوخشىمايدىغان، بىر قانچە خىل ئۆلەمدىن، جەريانلىرىدىن ئۆتكۈزۈپ، ئاندىن ئاللا تائالا ئاخىرەتكە ئاپىرىدىغانلىقىنى ۋە بىزگە مۇشۇ دۇنيادا ئەقلىمىزنى بىر ئىشلىتىپ كۆرۈشىمىز ئۈچۈن شۇنداق بەرگەنلىكىنى، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ زېمىندىكى بارلىق نەرسىلەرنى ئاللا تائالا بىز ئۈچۈن ياراتقانلىقىنى، ھەتتا ئاي، قۇياش، كۈن، ھەممە نەرسىلەر بىز ئۈچۈن خىزمەت قىلغانلىقىنى، ھەر كۈنى ئەتىگەن شۇنداق كاتتا قۇياش مەشرىقتىن چىقىپ مەغرىبتە ئولتۇرۇشى بىز ئۈچۈن ئىكەنلىكىنى، ئاللا تائالا بىز ئۈچۈن قىلىپ بەرگەنلىكىنى، ئىشقىلىپ ئاشۇ پايدا چىقىدىغانلىق نەرسىنىڭ ھەممىسىنىڭ ئەسلى ھالال ئىكەنلىكىنى. شەرىئەتتىن ھاراملىقىغا دەلىل كەلمىگەن. ئۇنىڭدا بىزگە پايدىلىق بولغان، ئۇنىڭ بىزگە زىيان يەتمەيدىغان پايدىلىق بولغان، لېكىن بۇنىڭ ھارام، ھالال دەپ شەرىئەت ھۆكۈم كەلمىگەن نەرسىنىڭ ھەممىنىڭ ھالال ئىكەنلىكى دېگەندەك مۇنداق مەنىلەرنى بىز بىلىۋالدۇق. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.